سلام كم يتوعلو زخبركم تخطاتلتنا نلومي حموس عصرت خلت تحساس كتري استدالوه زيناوي مسناد وحزنا لكم قريبنا لنا نمكتتالكم بخبر زعدم خالد محمد برهاني بقندنا تبسات خفلم وتازنا ورا إيرتراويان تفتات هزباو دبلوماسي السلاسلهم اب كتما خرن افلطون نقحات الحبره تسبب مسالات قولون ابايز حق سمينارات تخايلون اب فرو لمعجرالين زتوابعو تيتي ركبولو اب نيجر بستخايده متكعتي وتهدرات زركبوهم لعلي 7 سبات قتيلهم اب دو افريكا زواقع برتع زنابا في وقت نبرتين تحت قرصن حماويدو ايران بقداماوي تصاباتن استفنوا ولا متكعت السايبر كم لفشلت افريكا زرزر زينا إيرترا أب مبل 4 سروع أخيبا بايتو مينسترات ودوب حابراوي عداقا مبراق اندوون أفريكا مالت كوميسا كمون أب قبطي أبستخايدة بهلاو مرئيت من أسيات كتساتف نكلا محبركم إيرتراويان أب جوبا دوبوب سودان رابعي كوباي واقاني علوم إيرتراويان نبرتي إيطاليان دوباين أبو دابن حبرات إمارات عرب دما زستفلالي هاقراو نطفتات السلاسلهم أرسيما أسمرهم أواهيدا زدالوتو زيناو تبصابالو يسعب بمسرز بصحنا حبريتا ابتي كاب 25 كسب 28 حدار ابلوساكا زامبيا زتخايده مبل 4 سروع اخيبا بايتو مينسترات كوميسا بامباسادر اب كينيا اتو بين رؤسهم زتمرحه جللوخ ايرترا تساتيفهم ابتي لعل 300 قوم توكلت 21 ابال هاجرات كوميسان كيلاتاتن زتساتفو اخيبا بسفيحو نموهاد زوباوي مدباتن تبصيح زلم معبالن دحر مقمقام ناي 2020 ناي سراح مدبن باجتن وطين مبل 25 عامت من مسرات تود تتصمبيلون امباسادر بين رؤسهم ابزس مع مدره ابت ببيت مخروانين كوميسا زتدالوه ناي نقدن وفرن ملالي مصحف زسفرن ايرترا زملكت تحستو زي حلفنتاون بقع زغودولن ابرس مخانو كاب حق زرحقن مثل ايرترا بالوتا زصلون بوليتيكاوي علامه زحز مخانو زقرب وقعوي نقفيتا ابو ومبر ناي تتكال بقالن صحفن يقريتا حاتيتلهم از خمزيلن كلو كاب كتماتات روما ميلانو بولونيا بارما فيرونو تورينو نابولي كاتانيا باري بيزا فيرنسن بيسكاران إيطاليا زمتو أكايد إيرتراوين محبراوين حيلتاتن ودابيتاتن بشوعاتن شمونتن تحساس هابكتما آلبا أدرياتيكا منفقاوي قمقام نتفتاتهم أكايدام أمباسادر إيرترا بإيطاليا تفسحات إم بيتروس أبزهابو مجلتي منقسي مدبات هنصت نمدنفعن نبرا هزمين من محياشن زعلمن قدامنت إيرترا وزيغا زهبن نايوفر عدلات أطاطيحو كم زلو بمبرا درب ربحو تغنزيبهم بقبو كتقملو دحر من لباو أبهلو كنتات هاقرنان معبالتات زوبانان زتوكر مجلتي أغريبهم بدحرزي بهاقراوي شماقل هقدف حمادئي من إسيات هقدف محبركم كوميتي ميديان ديبلوماسن نايستخايدن فساد صبصاب كقمقم كله حلف هزباون كومان قديت أتو قرمي هابت ميكايل نايزمت شدوش أوارح مدباس سرح أغريبهم أبي مودات هدمان متعي مدباس سرح زحقزو لبواتاتن وصاليتاتن أحلفام بخال وغن محبركم إيرتراوين نبرت جوبا حدنتنا فرعوتنا بزبلتما بشمون تتحسس ربعي قبايو أكانيعم أبتي أستاد كل 250 وكلت زتساتف وقباي أمباسادر إيرترا أب ريبابليك دوب السودان أتو يوهانس تغلي ميكايل اتي محبركم نكلهم إيرتراوين زت للهاقراوي ودابي سلزخونة نفس وكف زيغان محيالو خطعر تلابيهم أبزا حلف كل التعامتاتنا يستخايدن فتات صبصاب بزرزر قريبو زتخكايدون كله وشتاوي عند حقي بممحياش اتي محبركم كم زحيللون زيغاتات زحجزلون وسانيتات حليفهم اب مودتا دما 30 زابالاتو بايتو تمريصوم اب كالن فحزباو دبلوماسي ابالات هاغراوي محبر منسياتن تمهارون ايرترا اب غبطي بتشعت تحساس بكوليج ميديا نا يونيفرسيتي كايرو اب استدالو بهلاو مريت تساتيفام اتي كاب بزحات هاغرات افريكا اسيان اوروبان زتواصو منسيات زتساتفو بهلاو مريت اب ايرترا نزلو صغاتا توريزم نبهلن مننتن ايرترا زغلص ايده سرحات بهلاوي الباسات مهيراتنا كمون بهلاو درفتاتن تلهيتن زتقالل نيروم فصام غديات امباسي ايرترا اب غبطي اتو عبد الله محمد آدمن حلفي بهلاو قديات أتو حبيب عثمانن أبت مخفت سنة سرعات كم التساطفو كابت وتاز بصحنا حبريتا أرديوم
بزيكازي جنفر حماده اب ابو دابن دوبين حبرات امارات عرب مبل 4 عامت ممسرات حماده بدمقت صنبيلن አደንበር ሐማደ አብ አቡዳቢ ወይዘሮ ሰዒዳ መሐመድ ጣሃ አብዘ ስማዓቶ መደረ ኤርትራዊት ጓለን ስቴቲ አብ ኩሉ ሀገር ተሐቶ አብ ጎንቡ ጾታ ተሰሊፋ በማዕርነትን ብቅዓትን እጃማ ዘበርከተትን ዘድምዕትን ሓበን ሀገራ ምዃና ገሊጻ አምባሳደር ኤርትራ ብሕቡራት ኢማራት ዓረብ አቶ ዑስማን መሐመድ ዑመር ብግዲው መምስራት ሐማደ ኤርትራውያን ደቂ አንስትዮ አብ ጽላል ሓደ ሀገራዊ ማሕበር ተጠርኒፈን ንሀገራዊ ናጽነት ኮነን ንምርግጋጽ መሰልን ክብርን ጓለን ስቴቲ ብዝሓየለን ዝተወደበን አገባብ ክቃለሳ ሰፊሕ ባይታ ዝፈጠረ ዓቢ ታሪኻዊ ምዕራፍ ምዃኑ ብምግላጥ ዮሐና ኢሎም أفلطون نقحتن حبرتسب أب مسألة قلعون مبرق زحجز سمينارات كاب 4 كسب 11 تحساس ننبرتي ممحدارات كبابين وزبا كرنن تمهارو كلا درجان تخيلون السمينارات حبرتسب متكلات مسألة قلعو بقبو ترديو بقبري كسر حلو أدلو خوجد تصبقون هتسانات زبل مريح كلا بعلتاوي نتفتات وخزوتر أديتات قدمن دحرن حرسي قبوت عنا مكتتال كجبرا خدتبابع كمون هساي لمدتات كوجد زوجوزاوسيوم حلافيت حماده ابتنو زبا ويزور حريه ادريس اب ذهبوا تحبريتا افلطو حبرتسب اب سعبينات مخنشاب دقنستيون مرعات تحت عدمن كب مبال ابتي نمكتو زكايد قالسي ملؤ تساتفو كرغاغص تحساسيبا اكايد سرح من محدار كتما خرن ويزور لتنغوس ابرهان حلافي بيت صحفت عيو اتو فسحيه تسواين بوغنم مبرخ نقحتتي قند مسارح لوط خمس غونه بمغلاص بروح مصاي قلعون موحس مسلاتهم اب كل درجاتات كخبر كم زغبا اسميروم لوم تساتفت دما ጉዳይ مكتا حساي لمدታት نملا حبرتسب زملكت ኳን ተኾነ ደቂ አንስትዮ ብፍላይ ንቁሕ አራእያ ሃልይወን ብንጥፈት ክዋስኣ ተላብዮም ኣብ መምሕዳር ከባቢ ደናንሎ ንዞባ ፎሮ ዝነጥፉ ኣብነታውያን አልማዕት ጀራዲን ውሽጣዊ ጠለባትን ንዞባ ብምምላእን ኪንኡ ንምጥማት አበርቲዖም ይሰርሑ ከም ዘለዋ ረድዮም እቶም ኣብ ገላዕለ ዝበሃል ከባቢ ብዛራ ኣሕምልትን ፍረታትን ዘልምዑ ዘለዉ ሓረሶት ነሪና ብዝሃብዎ ሓበሬታ ካብ ንዞባ ጊንዳዕ ፈልስ ብምምፃእን ተመክሮ ብምቕሳምን ዝጀመርዎ ስራሕ ብስነ ፍልጠታዊ ኣገባብ ንምድጋፉ ዝምልከቶ ኣካል ቆላሕታ ክገብረሎም ፀዊዖም ኣካያዲ ስራሕ መምሕዳር ከባቢ ደናንሎ ኣቶ ሳልሕ ስዒድ ብግዲኡ እቶም ኣብነታውያን ኣልማዕቲ ሓያል ፃዕሪ ብምክያድ ኣብ ፅቡቅ ደረጃ በፂሖም ከም ዘለዉ ብምጥቃስ ደገፍ ሚኒስትሪ ሕርሻን ካልኦት ኣካላትን ከይፍለዮም ኣዘኻኺሩ أمحدار النوزبا فورو أتو عثمان عرفة دما أب لمعت جرادين زنتفو أب دنانلو روبروبيا فاطمة عرن إرافايلن كمزلو بمحبار نتوم أب قلع زنتفو زلو مياوي حاجز كجبر مهانو جليسوم أب حوس ختمة صورنا مرجعات محدرتن أكاد سرحن تخيلوم تحوس ختمة قد محجي بحد من محدارات محدر كم زنبرد بزوات حدش كرتسن أقاومان جنا بخلت من محدارات كوابي ختم محدر ثلاثة سنة حنتي قالن ستيت تركبهم كلتا محدرتن كلتا أكاير تسرحن كم زتمرسو وكيل إرينا حبيرهم أما حرارين وزوبات أورونا أتو إيوب تصفى ميكائيل أبزس معقل هزبي أب مسرح مرجان زر أيو العول تساتفو دحر مموقاس أتو مستمرسو هزبي نزسكم محلافنة أمنة بقبو بتقهات كفتسمو نبرت دما كتحبابرو من كتبابعو من الزخاخيروم اتوم استمرتوا محادرتنا كايات تسرحن بوغنوم امنا تحديرون زمارصم حزبي بملو عقمم كገልግልዎ ዘለዎም ቅሩብነት ብምርግጋጽ ደገፍን ምኽርን ህዝቢ ከይፍለዮም ተማሕጺኖም ኣብ ኑዞባ ጾሮና ኣብ 16 መምሕዳራት ከባቢ ዝነጥፋ 93 ዓድታት ኣለዋ زيغاتات مويا تريوم افراينتهم نخعزز سلطناتات يوهابيو ناليتي سغرات صقما دق انسيو زوهاب سلطناتات دما اكل نايزيو اب كتما دق امحار زركب بيت تمرتي معلما ولدسناي نزهبو معلما سلطنان معلما ناي معلما سلطنان وصيتون بزملكت نزدالو صبصاب ميكائيل تخلاي اب كتما دق امحار زركب بيت تمرتي معلما ولدسناي اغلغلوت كاب زجمر 10 عامات اوصيرلو زاغيت ابشمونتو كورسات 156 دقه انستيو اسلطينلو كابتن استمرغ دما درو ابسراح توافيرن من قطباو اتو سدرا بيتن كوحسا بقعين اللوا نزي بويزرو يرغالم قبر مسكال زونن تكال فلي زغبرو ابتنها سسك مص صنحه ياتاو معلما متكوارو طري ايكونن نصغوما دق انستيون دق سواتن زهبو فلي ادهبو لعلو خليو
ንዓሰርተ ጽጉማት ደቂ ኣንስትዮ ዝሃቦ ነፃ ስልጠና መርኣያ እዩ። ሰለስተ ካብዚኣተን ባዕለን ዘካየድኦ ስራሕ ኣብ ምምራሕ በፂሐን ከም ዘለዋ ይግለጽ። እቲ ዕላማ ደቂ ኣንስትዮ ሞያ ቀሲመን ብርእሰን ምትእማን ህይወተን ክመርሓን ከመሓይሻን እዩ እትብል ወይዘሮ ይርግኣለም እቲ ንጽጉማት ወገናት እትገብሮ ምትሕብባር ካብዚ ከም ዝነቀል ተረድእ። ቤት ትምህርቲ ማእለማ ወልደ ሰናይ ብ10 ታሕሳስ 2019 ኣብ መበል ሻምናይ ኮርስ 12 ደቂ ኣንስትዮ ኣመሪቑሎ። ዘናኣስታት 7 ዋርሕ ብግብርን ክልሲ ሓሳብን እኹል ሞያ ዝቐሰማ ደቂ ኣንስትዮ ናይ ናውቲ ደገፍ ምዝረኽባ እቲ ዝሰልጠናሉ ዕላማ ከም ዝውቃዕ ኣየጠራጥርን። እዚ ብውሕዳት ኣለምቲ ማሽናት ኣገልግሎት ዝጀመረ ቤት ትምህርቲ ኣብዚ እዋን እዚ 20 ማሽናት ይውንን። እንተኾነ ግን ጽበት ቦታ፣ መምሃሪ ናውቲ፣ ብርትዓዊ ዋጋ ዘይምርካብ ከምኡውን ብሰንኪ ክብሪ ዋጋ ፍርያቱ ዝድለ ጠለብ ዘይምርካቡ ካብቶም ቀንዲ ብድሆታት ከም ዝኾኑ እትገልጽ ወይዘሮ ይርግኣለም ገብረ መስቀል ካብ ዝምልከቶም ኣካላት ፍታሕ ከም ትጽበህ ትገልጽ። ዜናታት ውሽጢ ሃገር በዚ ፈጺምና ኣለና። ዝኸበርኩም ተኸታተልትና ንዜናታት ወጻኢና ክንምለስ ሳና ጽንሑ። ዛጊት መንነቶም ዘይተነጸረ ሽበራውያን ንኒጀር ምስ ማሊ ኣብ ዘዳውብ ከባቢታት ተደኪኑ ኣብ ልዕሊ ዝርከብ ወተሃደራዊ ማዓስከር መንግስቲ ማሊ ብዘካየድዎ መጥቃዕቲ መብዛሕትኦም ኣባላት ሰራዊት መንግስቲ ኒጀር ምዃኖም ዝተገልጹ ልዕሊ 70 ሰባት ከም ዝተቐትሉ ተሓቢሩ። ኣፈኛ ሚኒስትሪ ምክልኻል ማሊ ትማል 11 ታሕሳስ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ እቲ መጥቃዕቲ ብ10 ታሕሳስ ምሸት ከም ዝተፈጸመ ብምጥቃስ ብናይ ሞርታር ደብዳብን መጥቃዕቲ ድሩዓት መካይንን ዝተሰነየ ብምንባሩ ብዓይነቱ ፍሉይ ከም ዝነበረ ኣረዲዩ። ብተወሳኺ 12 ኣባላት ሰራዊት ከም ዝቆሰሉን ዛጊት ቁጥሮም ዘይተነጸረ ዳሃዮም ጠፊኡ ምህላውን ዝሓበረ ኣፈኛ ሚኒስትሪ ምክልኻል ኒጀር ነቲ መጥቃዕቲ ካብ ዝፈጸሙ ዕጡቓት ሽበራውያን እቶም ዝበዝሑ ከም ዝተቐትሉ ገሊጹ። ናይቲ መጥቃዕቲ ሓላፍነት ዝወሰደ ኣካል እኳ እንተዘየለ ምስ ዳዕሽ ኣልቃዒዳን ቦኮ ሓራምን ምትእስሳር ዘለዎም ሽበራውያን ኣብቲ ከባቢ ከም ዝንቀሳቐሱን ተመሳሳሊ መጥቃዕታት ከካይዱ ምጽንሖምን ይፍለጥ። እዚ መጥቃዕቲ እዚ መንግስቲ ኒጀር ነቲ ን2 ዓመታት ዝቐጸለ ሽበራዊ መጥቃዕታት ንምግታእ ዝተተግበረ ህጹጽ ናይ እዋን ሓደጋ ድንጋጌ ብ3 ኣዋርሕ ክናዋሕ ወግዓዊ ጠለብ ድሕሪ ምቕራብ እዩ ዝስዕብ ዘሎ። ኣብታ ኣባል ናይቲ ቡርኪና ፋሶ፣ ማሊ፣ ማውሪታንያን ጫድን ዝርከቦ ብጉጅለ 5 ዝፍለጥ ወተሃደራዊ ልፍንቲ ኣንጻር ሽበራ ዝኾነት ኒጀር ኣብ ዝሓለፈ ኣዋርሕ ተርእዮታት ሽበራዊ መጥቃዕታት ከም ዝተኻየደ እዩ ዝግለጽ። ምስ ማሊ ዘዳውብ ከባቢታት ሃገር ቀንዲ ማእከል ምንቅስቓስ ሽበራውያን ሓይልታት ኮይኑ ምህላው ይፍለጥ። ኣብ ደቡብ ኣፍሪቃ ዝወቕዐ ብርቱዕ ዝናብ ዘስዓቦ ሓደጋታት ዕልቕልቕን ጋሻዊ ሕጅን ሓደ ሰብ ክመውት እንከሎ ኣብ ንዋትን ትሕተ ቅርጽን ከቢድ ዕንወት ከም ዝወረደ መንግስታዊ ምንጭታት ገሊጾም። በቲ ሓደጋ ልዕሊ 700 ኣባይቲ ሙሉእ ብምሉእ ክዓኑ እንከሎ ኣብ ወሰናስን ርእሲ ከተማ ፕሪቶርያ ዝርከብ ሰፊሕ ከባቢታት ድማ ብዕልቕልቕ ተኸርዲኑ ከም ዘሎ ተሓቢሩ። ኣብ ግብፂ ዑደት ክካየድ ዝጸንሐ ፕሬዚደንት ሴሪል ራማፎሳ ንስርሒት ሲቪላዊ ድሕነት ንምክትታል ዑደቱ ኣቋሪጹ ናብ ሃገሩ ከም ዝተመልሰ ዘቃልሐ ማዕከናት ዜና ደቡብ ኣፍሪቃ ናብቲ ብኸቢድ ተጸልዩ ዘሎ ከባቢታት ንምብጻሕ መደብ ከም ዘለዎ ገሊጸን ኣለዋ። ሃገራዊ ትካል ቀረብ ጸዓት ደቡብ ኣፍሪቃ እቲ ብርቱዕ ዝናብን ሳዕቤናቱን ንትሕተ ቅርጹን ንጥፈታቱን ኣብ ሓደጋ ኣትይዎ በምህላው ኣብ ሰፊሕ ክፋልቲ ሃገር ቀረብ ሓይሊ ኤሌክትሪሲቲ ኣቋሪጹ ከም ዘሎ ብምሕባር ዝህቦ ኣገልግሎት ብጠቕላላ ብልዕሊ 10% ክንኪ ምዃኑ ኣፍሊጡ። ሓያሎ ትካላት ዕደና ወርቂ፣ ኣልማዝን ከሰልን እውን ንጥፈታትን ኣቋሪፀን ከም ዘለዋ እዩ ዝሕበር ዘሎ። ቤት ጽሕፈት ምክልኻል ሜትሮሎጂ ደቡብ ኣፍሪካ እቲ ብርቱዕ ዝናብ ዝዓብለሎ ኩነታት ኣየር ንዝመጽእ መዓልታት ክቕጽል ምዃኑ ይእምት ብምህላው ድማ እቲ ዕልቕልቕን ካልእ ሓደጋታትን ዘውርዶ ዕንወት ከይዛይድ ተሰጊኡሎም። ኣብ ዝሓለፈ 2 ኣዋርሕ ኣብ ምብራቃውን ማእከላይን ኣፍሪቃ ብዝወቕዐ ብርቱዕ መጠን ዝናብ ዘስዓቡ ሓደጋታት ልዕሊ 300 ሰባት ሂወቶም ከም ዝሰኣኑን ልዕሊ 2.8 ሚልዮን ካልኦት ድማ ብኣሉታ ከም ዝተጸልውን ጸብጻባት ሕቡራት ሃገራት የነጽሩ። ኢራን ግዳማውያን ምዃኖም ዝተቐሰቶም ተጻባእቲ ሓይልታት ንትሕተ ቅርጻ ዕላማ ብምግባር ዘካየድዎ ናይ ሳይበር መጥቃዕቲ ከም ዘፍሸለት ኣፍሊጣ።
ሚኒስትሪ ቴሌኮሙኒኬሽን ኢራን ሎሚ 11 ታሕሳስ ኣብ ዝወፅኦ መግለጺ እቲ መጥቃዕቲ ዓብይን ዝተራቐቐን ምንባሩ ብምጥቃስ ዝርዝራቱ ኣብ ቀረባ መጻኢ ብወግዒ ክሕበር ምዃኑ ሓቢሩ እንተኾነ ግን ሮይተርስ ንላዕለዎት ሰብ መዚ ጸጥታ ብምጥቃስ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢራን ስውር ናይ ሳይበር መጥቃዕቲ ከም ዝፈጸመት ኣብ ዝሓለፈ ወርሒ ጥቅምቲ ኣብ ዘውፅኣቶ ዜናዊ ጸብጻብ ኣቃሊሓ ነይራ እያ በዚ ድማ እቲ ኢራን ኣፍሽለዮ ትብል ዘላ ሳይበራዊ መጥቃዕቲ እቲ ብኣሜሪካ ዝተፈጸመ ክኸውን ዘሎ ተኽእሎ ልዑል ምዃኑ ይእመት ኣሜሪካ ድሕርቲ ኣብ ዝሓለፈ 14 መስከረም ኣብ ልዕሊ ዝዓበየ ትካል መጻረዪ ነዳዲ ስዑድያ ዝተፈጸመን ብኢራን ከም ዝተኻየደን ዝገለጸቶ መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርቲ ንትካላት ፕሮፓጋንዳ ኢራን ዕላማ ዝገበረ ሰፊሕን ዝተራቐቐን ናይ ሳይበር መጥቃዕቲ ከም ዘካየደት እያ ትሕብር ኣብቲ እዋን ላዕለዎት ሰብ መዚ ኢራን ነቲ ኣሜሪካ ተኻይዱ ዝበለቶ ናይ ሳይበር መጥቃዕቲ ካብ ሓቂ ዝረሓቐ ክብሉ ምንጻጎም ይሕበር ኣብ ምጅማር ዝሓለፈ ወርሒ መስከረም ኢራን ኣብ ልዕሊ ወሽመጥ ዓረብ ዝርከብ መዕደንን መጻረዪ ነዳዲ ትካላታ ካብ ዝኾነ መጥቃዕቲ እንተላይ ናይ ሳይበር ንምክልኻል ዝኽእል ዳግመ ስርርዕ ከም ዘካየደት ኣፍሊጣ ነይራ ኣሜሪካን እስራኤልን ኣብ ልዕሊ ትካላት መማዕበሊ ዩራኒየም ኢራን መጥቃዕቲ ቫይረስ ብምክያድ በቐሊል ዘይግመት ዕንወት ምውራደን ይዝከር ኣሜሪካ ብጉዳይ ሸመተ ስራሓት ሩስያ ዝኾነት ዝተራቐቐ ጸረ ሚሳይል ኣመኽንያ ኣብ ልዕሊኣ ንዘጽናዓቶ እገዳታት ግቡእን ተማጣጣንን መልሲ ግብሪ ክትህበሉ ምዃና ቱርኪያ ጠንቂቓ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ቱርኪ መቭሉት ካቫሱግሉ ብ10 ታሕሳስ ምስ ማዕከናት ዜና ሃገሩ ኣብ ዘካየዶ ቃለ መሕትት ኣሜሪካ ኣብ ልዕሊ ቱርኪ እትብይኖ ዝኾነ ዓይነት እገዳ ንዝምድና ክልቲአን ሃገራት በኣሉታ ክጸልዎ ከም ዝኾነ ብምጥቃስ ሃገሩ ናይ መልሲ ግብሪ ስጉምታት ክትወስድ ከም እትግደዳ ጠንቂቖም بمسرت ጸብጻባት ሓገግቲ ኣካላት ኣሜሪካ ሎሚ ኣማሲኡ ብጉዳይቲ ቱርኪ ካብ ሩስያ ሸመተቶ S400 ዝተባህለ ዝተራቐቐ ጸረ ሚሳይል ኣብ ልዕሊያ እገዳ ንምጽናዕ ውሳኔ ክህቡ ትጽቢት ይግበር ባይቶ ኣሜሪካ ነቲ ውሳኔ ምዝሕልፎ ድማ እቲ እገዳታት ብኽታም ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ክጸድቕ ልዑል ተኽእሎ ከም ዘሎ ምስቲ ጉዳይ ቅርበት ዘለዎም ተንተንቲ ይሕብሮም أبال هجرات كيدان سمين أتلانتيك نيتو زغنا أمريكان توركن اتشامتي أطوار بزنقلو زي مردا زمدنن أبكرانا مقدي كمزولو يقلت أمريكا اتستراغ تصر ميسايل تكنولوجي نتن F-35 زتبهلا زمناويان نفرتا أب حدا غازو اتو مخانو بمقلات مس تركي كتيماتون زنبرات مشاتاتن نفرتي كم سرزتو يذكر انتخونا جن تركي كالا أماراتي كم اتدالي بمتقاس كابروسيا تعدق مدب كم زلوعة قليس أزلا دهيات أفيو نايز أنحت وتهدراويت نفاريت تشيلي سوربار كخون كم زخل زتأمنلو أكلات نفاريت كم زترخبه حيل أير تشيلي بعصرت حدا تحساس أفليتهم إتا سي 130 زعينتا نايت زعنت وتهدراوي نفاريت بصوني عصرت تحساس ناب أنتاركتيكا كتقو عزب زنبرة الأوانيا زاقيت تنقوب زيت نتصر مخنيات كابرا دار تصويرا እቲ ተረኺቡ ዝበሃል ዘሎ ክፋል ኣካላት ነፋሪት ኣስታት 30 ኪሎ ሜትር ካብቲ ነፋሪት ምስራዳር ዝነበራ ርክብ ዘቋረጸሉ ንኣትላንቲካዊ ውቅያኖስ ምስ ሰላማዊ ውቅያኖስ ዘራኽብ ማያዊ ኣካል ከም ዝተረኽበ ሰብ መዚ ቺሌ ሓቢሮም እቲ ስውርባር ክፋል ኣካል ገንኢ ነዳዲ ምዃኑ ካን ተተነጸረ ብልክዕ ናይታ ዝተሰወረት ነፋሪት ሓይሊ ኣየር ቺሌ ምዃኑ ንምርግጋጽ መርመራታት ይካየደሉ ከም ዘሎ ቶም ሰብ መዚ ገሊጾም نتا 17 سرحتኛታትን 21 ተሳፈርትን ኣሳፊራ ኣብ አንታርክቲክ ተደኪኑ ናብ ዝርከብ ወተሃደራውን ናይ ምርምርን ማእከል ትጓዓዝ ነበረት ነፋሪት ንምንዳይ አርጀንቲና ብራዚል እንግሊዝን ዩራጓይን بمراخب ዝተሰነየ ደገፍ ከበርክታን ከለዋ ኣሜሪካን እስራኤልን ድማ ናይ ሳተላይት ሓገዝ ይገብራ ምህላወን ይግለጽ زي خبركم تخطاتلتنا لومي حموس قطر استلالوه زينا تقرنيا بستفاتيمولو مسترفو مدبات اريتي بانجفوكم بوغنا